اوهان ڏسي رهيا آهيو خبرچار ويب ٽي وي ۽ آئون آهيان عائشه حيدر. حيدرآباد، بيورو رپورٽ جي مطابق اسرا يونيورسٽي اسپتال ۾ صحت کاتي سنڌ جي تعاون سان ڪتي جي چڪ واري ويڪسين سينٽر جو افتتاح vice chancellor professor doctor Nazir Ashraf لغاري ويڪسين سينٽر جو افتتاح ڪيو. ان موقعي تي اسسٽنٽ ضلعي health officer doctor Imdad Channa ۽ doctor Abdullah Nizamani به وائيس چانسلر سان گڏ هئا، جڏهن ته vice chancellor Isra university centre جو دورو پڻ ڪيو. هنن چيو ته اسان سنڌ جي صحت کاتي ۽ ضلعي صحت واري آفيسر ڊاڪٽر رالا جعفر پٺاڻ ۽ سندس ٽيم جا شڪر گذار آهيون جن اسان جي خواهش تي اسرا يونيورسٽي اسپتال ۾ ڪتي جي چڪ هڻڻ واري ويڪسين جي فراهمي کي ممڪن بڻايو ۽ انهي وجهه سان اسان اڄ هن ويڪسين سينٽر جو آغاز ڪري رهيا آهيون. هن وڌيڪ چيو ته سنڌ ۾ هن وقت ڪتي جي. پهلي تو الله تعالي کا بڙا شڪر گذار هون اور اس ڪي بعد هماري منسٽري آف هيلٿ جو سنڌ گورنمينٽ ڪي اس ڪي شڪر گذار هون ڪي هماني يه انساني زندگي بچاني ڪي ليي يه ويڪسين ايسي هي جيسي ڊاڪٽر صاحب ني فرمايا ڪي يه انسان ڪي زندگي ڪي بچاء ڪي ليي لازم ويڪسين هي ورنه ڪي بعد هماري منسٽري آف هيلٿ جو سنڌ گورنمينٽ ڪي اس ڪي شڪر گذار هون ڪي هماني يه انساني زندگي بچاني ڪي ليي يه ويڪسين ايسي هي جيسي ڊاڪٽر صاحب ني فرمايا ڪي يه انسان ڪي زندگي ڪي بچاء ڪي ليي لازم ويڪسين هي ورنه انسان اپني زندگي کو ديتا هي اور هم جو هين اس مين الله ڪي احسان هين ڪي اسرا يونيورسٽي اس معاملي مين آگي بڙھ رهي هي اور جتني بي پريونٽو ميجرس هين وو هم لي رهي هين جيسي هم ني پهلي ليا ڪووڊ کي اور ٽيوبرڪلوسس کي ابي اس کي اپني ريبيز کي اينٽي ريبيز ڪي تو يه بهت ايڪ ايڊوانسمينٽ هي اور هماري ليي اور هماري جو ڪيچمينٽ ايريا هي ان لوگون ڪي ليي الٽيميٽ تو يه سب فائده جو هي هماري مريضون ڪو جاتا هي هماري ڪيچمينٽ لوگون جو ارد گرد مين هي ان ڪو جاتا هي اور هماري اسٽاف جو هين وو بيچاري ان تڪ ڪوشش ڪر رهي هين ڪي مريضون ڪي جان بچائي جائي هر صورت مين هر حال مين. ريبيز هڪ اهڙي بيماري آهي جيڪا ڪتي جي چڪ جي ڪري ٿيندي آهي ۽ هن بيماري جون علامتون ظاهر ٿيڻ کان پوء سواء موت جي ٻيو ڪوئي نتيجو نڪرڻو ڪونهي ڪو. ان ڪري هن ويڪسين جي هن بيماري جي لاء ضروري هوندو آهي ته ماڻهو کي ويڪسين فراهم ڪئي وڃي ته جيئن ويڪسين لڳل ماڻهو موت جي منهن ۾ وڃڻ کان بچي سگهي. ان لاء health department government of Sindh پنهنجي ڀرپور ڪوشش ڪئي آهي ته پوري صوبي ۾ ڪٿي به هن ويڪسين جي ڪمي نه رهي ڇو ته اسان وٽ رولو ڪتن جو تمام وڏو آزار آهي ٻهراڙين کان وٺي شهرن تائين جنهن جي ڪري تمام گهڻا ڊاگ بائيٽ جا ڪيس روزانه جي بنيادن تي ٿيندا ٿا رهن. حيدرآباد شهر جي پهرين انٽرنس. هوندي. ان موقعي تي professor doctor Abdul Sattar Memon, doctor Qadir Bakhsh Qadwani, doctor Nasreen Memon, doctor Hussain Bakhsh Kolachi ۽ Dawood Channa سميت نرسنگ اسٽاف ۽ پيراميڊيڪل اسٽاف به موجود هو. ڏسندا رهو خبرچار ويب ٽي وي ۽ پڙهندا رهو خبرچار اخبار.